سمجھ رہا اپنے اپنے مقدر نصیب کی بات کچھ کی جگہ ملی گیا تے کچھ تے گاڑی اجے پی گیا انا ہے بڑا سوڑا ہے سارا جہان تیری تلاش وچ سر کردا ہے سارے تیری محبت اور پیار اور لائق جانے لیکن سوڑیا ہر دل کی تاکہ شیر بڑا عظومان دے تے شاعر انا آنے
چونکہ ظفر شاہ انسان کی فرمائش ہے نالو شیر چاہیے تے پڑھنا چونکہ صرف ٹائم ساڈے کول 15 منٹ ہے حاضری دوستاں نے لوانی تے شیر میں لے جی پڑھ سکتا ٹھیک ہے اسپیشلی میرے محترم جناب چوہدری سلیم صاحب ایاز صاحب میرے محترم جناب چوہدری سامر صاحب میرے انکل جناب چوہدری سلطان صاحب چوہدری مہربان صاحب اور خواجہ ایہام الحق نامی صاحب میرے برادر جناب چوہدری نزاکت صاحب میرے چاچا جناب چوہدری آفتاب حمید صاحب چوہدری مہتاب صاحب اور اسپیشلی میں اپنے علاقے کی جان پہچان چیئرمین مرحوم مقبول چودھری امین گجر صاحب انہوں نے یاد اندر بھی پیش کر صاحب سرکار فرمانے بڑے خوبصورت شعر میرا دل کی فیورٹ ہے اور تقریبا تو سب پسند کر سکتا شعر اس طرح خدا داد کو کیا معلوم ہے شاہ صاحب کوئی مطلب نہیں تو شاعر ہے نا غیر ملکت سب میرے خلوش میرے جنہیں غیر سے وہ ماری محبت نے بڑے آکی جزمان دے لیکن افسوس کیا جو ایسا غیر ملکت سب میرے خلوش میرے
سب میرے خلوص دے رے میں بھی اپنے پر اپنے بنائے لگے کل کے اگر نے لکھی تقدیر ایسی لو محفوظ دی لفظ بٹائے لگے اگر شاعر نا کمر چھپ کے مصر کمانوں میں پھر والی بھی تھینک یو کمر چھپ کے مصر کمانوں میں مرحوم و مغفور انور فراق رحیم سرکار نا تساں نے خوش گزار کرنے ہاں اصل سچی گل ہے کہ مائنڈ نہ کرے ماڑی گل کوئی پتہ بھی اپنی طرف نہ لے آئے کہ نہ شاید اس واسطے کہ اس وقت کوئی پیسے دے سی بندہ اپنا نصیب ہی لے کے جانا کہ خدا شاید اس کا جو سارے نصیبوں میں جو کی یا کس سارے نصیبوں جو کی اس کی مل سی باقی کیتا کی گل ہے لے نہیں اللہ تعالیٰ چودھری حضرت اللہ صاحب کی لمبی زندگی دے اور رحمت و برکت والی زندگی دے ماشاءاللہ جتنے اچھے انداز نال یہ شعر پیش کرنے یا جس طرح اج میں یہ ساتھ اتھے بجی رہ گڑا یہ ہر جگہ ہی سب کا بجنا شاید ہی اسا اور شعر خوان نال تساں ایتھے انگلینڈ دے اندر یہ دا ساز تکیا ہویا ہویا کہ میں داڑیاں داڑی والی میں داد کرنا کیونکہ یہ میرے واقع پر کم تو ہے نہیں نہ کوئی میری ورثے چ ملیا تو سب کدھر حساب رہا پروموشنل بیٹھے رہے ہو کیونکہ سارے کو ٹائم تھوڑا سا صبح لو ہونے تک لگے رہا سا لیکن ٹائم تھوڑا صرف ایک شعر یہ پیش کرتا ہے واقع کر وہ بلا بری کی شعر یا دو جڑا ٹائم ہے ہی ہے جی محفل جس طرح تسا سنی یا اصل کوشش کی تھی اس کو قبل تسا شاید کوئی تسا ہی ملی ہوئے نہیں تھا وہ بندرہ لیا ٹکو سی تسا تکیاں ہو سن ایک شعر ہے تو ایک اٹھو ایک کسا بتنقید نہیں باہ خدا شیخ سرکار انور فراق قریشی مرحوم و مقبول سرکار کا اے شوق ہے لے کے آیا سرکار فرمانے شاعر کہتا ویلی یاری او تو مشکل وچ کامیاب اے میں اج تک اپنا لگن کی بڑا شوق ہے تے کجھ جڑے نشا کی نکلی گیا اسی یاری یاری او تو مشکل وچ کامیاب اے یادی او تو دل وچ الگ جاوے we
یار وہ جڑا مشکل وچ غم چھے گل تے صاف ہے تے یار وہ جڑا ایک کوئی زبانو کڈی کھڑا ہے تو بک رہے رسول تے چڑھ جاتا مست صاحب نے شعر سی کہ وقت تے مصیبت وچ پتھ ہوندی کوئی کسے دا کتنا پیار کردا دل جان نہ سو یا کہ مان دم خاطر یار کتنا کو دے سار کر خوش محبوب دی خوشی غمگین غم وچ وفادار وفاداری ادار کردا تے دعوے لاکھ زبانی نے سان دا ون بڑا کم دا نال ہے بار بار تے شعر اس ہے نور وچ ہے اس ہے بہر وچ ہے لیکن گل ہے اج کل ایسے یار لبنے بڑے چنگے تکی بڑے اچھے تکی گلے لڑ لائے پیار کیتا محبت کیتی اقرار کیتی لیکن جن وقت آیا نا انہاں رنگ بدل جانی دنیا پھر نہ تھا انا سجنا کس کس دا کئی خلوص پرکھے یہ بھی میرا فیورٹ سی یار تے بہت بنائے لیکن توڑ کسے کسے چاڑی اساں اٹھی جے 30 سال پہلے ٹریا سی تاں کیتی بیٹھا آزاد آ پھر آئے لیکن پھر پھر کے اٹھی کس کس دا کئی خلوص پرکھے Okay.
بول جناب انور اولا ذکر دی وفا جڑے ہر چمک دی چیز دے ڈلے بڑا خوبصورت مصرع شاعر شاعراں دنیا اون دے یار ایتھے کوئی ایک شاعر نہیں بن جوڑی انسر ہے دنیا دیکھی تیری یہ دنیا داری ہے دنیا دیکھی تیری یہ دنیا داری سب آخری شعر میری طرف واقعی اگر وہ بلا آخری شعر سنی جائے پھر جاؤ بڑے توجہ نال بڑے خاموشی نال بڑے سکون نال تساں بس سنی اساں جو کچھ جاننا سا پیش کیتا میں اسپیشلی جناب چودھری مہربان صاحب چودھری سلطان صاحب خواجہ انعام الحق نامی صاحب چودھری صابر صاحب چودھری آفتاب امی چودھری یونس صاحب بڑی بزرگ شخصیت ساری چودھری اشرف صاحب چودھری عارف صاحب چودھری مہتاب صاحب چودھری شفیق سیکٹری ظہیر گوری صاحب میرے محترم جناب چودھری شوکت صاحب چودھری توصیف صاحب میرے قابل صدر احترام ظفر شاہین صاحب چودھری امجد صاحب سیاب حال مقیم اولڈ بری چودھری آزاد گجر بامبری سو میرے محترم حسن آج کا پروگرام لائیو چلائی رہے چودھری خالد گجر صاحب بامبری میرے برادر جناب ایان صاحب ریاض صاحب ابرار صاحب ظہور صاحب شہزاد صاحب خالد صاحب اور آخری شعر ہے آدری واسطہ میرے دایا جناب چودھری زمان صاحب چودھری کمران صاحب دربی ہوا ہے میرے محترم جناب حاجی مقبول صاحب سید عاقل حسین شاہ صاحب آخری شعر ہے واقعی کرو بلا تسا سارے دوستوں کرانی نظر اسپیشلی میرے برادر جناب چودھری مذاکر صاحب بڑے ہی خوبصورت انداز میں تساں اج دے سمے سنا ملاقات کیتا اگر کوئی کمی پیشی ساری طرف رہے گی اس نے معذرت زندگی رہی تے انشاءاللہ تعالی پھر اگے کدھر نصیب وچ ہویا تے انشاءاللہ ملاقات ہوسی میرے برادر جناب چودھری شمشیر صاحب اور جتنے دوست باقرا میرے نال میرے بھائی جناب چودھری شرافت صاحب جی سوائے وے میرے بھائی جناب آر جے سوہیل صاحب اور ٹک ٹاک پر آ گئے سوہیل صاحب نے جتنے بھی فالوور ہیں انہوں سارے نکالا اور اصل آن لائن جتنے دوست باپ راہ سننے ہیں چودھری خالد صاحب کی وساطت نال انہوں سارے نکالا گئے آخری خیال چودھری حسن صاحب ایاز بگا صاحب سرکار فرمانے ہیں
بھائی حفیظ جی واقعہ کربلا دا آخری شعر پڑھی توجہ نال سن سو تسا سارے نے نال شاعر کہندا بیلیا کربلا تے تپدی ٹیویاں دی کربلا تے تپدی ٹیویاں دی سب مجھ تو کی جتنے بھی دوست احباب چودھری ایوب صاحب کا حسین نام رہ گیا تو معذرت کا پر ہمارے سارے دلوں وچ خاص کر سید طالب صاحب تو وہ جتنے بھی دوست احباب حضرت دور نزدیک تو تو ہمارے پاس آئے اور یہاں سے ٹائم دیتا ہے تو سنا راجہ عمران صاحب کا آپ کو سارے بڑا شکریہ خالد گجر سے پاکستان تو چودھری یونس صاحب چھپر چودھری ارشد چٹھا چودھری صاحب چودھری جاوید یہ دوست فرمائش سن لیکن مادر خان وہ شعر انہوں نے نہ پڑھ سکیا تے آصف یونس صاحب چودھری آکی جس نے اس میں جتنا ہڑا پتر ماڑا ضرور ہے لیکن اس ویلا سر مجھے یوٹیوب پر بھی جانا بالو سنیا بھی مہربانی ہے کہ اب میرے گھر سونی رہتے کہ نہیں آتا تے ٹائم نہ سویرا کرنا کرنا اللہ اس کی اور رنگ دیا دوست رکھیا دیا میں دعا کہوں سارے عزیزاں بچے واسطے محفل محبت تو پیار دیا ہوگا اور بے لوث زندگی وچ بے شمار دوستاں دا بڑا اختلاف اور راز کس کو ہوئی گی کہ جو سات سال تو سنا نہیں دیتا رو ایمان گل ہے میں گائی نے سٹیج ہے شاہ صاحب اگر میں کوئی دل وچ مت نہیں سوچ رکھنے گا میں دل وچ انشاءاللہ محبت تو سنیا سوئیاں ہوئیاں یہ علاقہ ہے محبت رنگ کسی ہونی ضروری نہیں ہے ٹھیک ہے تو میں مرد خان ایسے دوست بار دفعہ بڑا نہیں ذہن یاد بھی نہیں رہنی یاداشت بھی کافی کمزور ہے تو میں انہیں دسا وہ عمر کی دنیا یہ میں دس رہنا کائے جو بھی ہے وہ برکت ہے انشاءاللہ جیو جیو شروع کرو ہوں
آخری والا شعر واقعی گل کو بنا دے سید اکبر حسین شاہ صاحب چودھری مطلب صاحب بڑے دور سے آئے ہوئے ہر سازی دا تو سا ٹائم چڑھے ہوئے تو اس کو اگو شری وفا اصحاب وفا جانے یار سراج جانا جانے اصحاب کو بھی توڑ کر بات کرتا ہے جی واقعی کر وہ بولا دے ایک شیر کو اٹھ نظر کر رہے ہیں گرشیل میں پھر آخر آنے ہوئے سرکار آنے آنے رنگ گیا کنچنا پورے رنگ اندر رنگ گیا گچیاں بڑے رنگ اندر وہ اصغر اکبر پیاس کے بے چین کا لہو Vamos lá.